السلام علیکم، کیا حال ہے؟ امید کردا ہاں تساں سارے دوست بھرا ٹھیک ٹھاک تے خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دا ولاگ ݙیہدے پئو، سجھ کتھاں، اڄاں سجھ ݙیہدے پئو ہݨ ابھردا پئے اڄاں۔ سجھ اڄاں اتھاں کھڑے، سجھ ایویں ویسے وے، ݙیکھو اے ایݙو کے ایویں ہوسے وے، ایویں ویسے وے، تلے ویندا ہوسے وے۔ تے اڄ دا ولاگ شروع کرݨا ہے۔ اڄ دا ولاگ شروع کرݨ توں پہلے جیڑھے دوست نے ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنے۔ ولا شروع کریندے پئے اڄ دا اپݨا مزیدار ولاگ شروع۔ پہلے جیڑھا نا میں تقریباً ولاگ سٹارٹ کراں ہامی 1 وڄے یا 2 وڄے، اڄ دا ولاگ سٹارٹ کریندے پئے سویرے دے ٹائم تے۔ سجھ اڄاں ہݨ ابھردا پئے۔ تے ہݨ جیڑھا نا میں اپݨا ویڈیو سٹارٹ کر کے ڳیا ہامی پیا، کتھاں منڈی ڳیا ہامی پیا۔ ہݨ جیڑھا نا منڈی کے واپس ول آیاں، تقریباً ہݨ ٹائم تھیندا پئے 12 دا۔ تے ہݨ جیڑھا نا 12 وڄ ڳئے تے میں جیڑھا نا ہݨ ونڄاں اپݨی جیڑھا نا اساں اپݨی ویڈیو کمپلیٹ کروں، ویڈیو بݨاوݨا، ٹک ٹاک دیاں ویڈیو وی بݨاوݨ شروع کر ݙتا میں۔ تے تساں ویسو، لہذا تساں جیڑھا نا ساݙے ٹک ٹاک دے اکاؤنٹ کوں فالو کریسو تے ساݙی ویڈیو کوں لائک تے ساݙی ویڈیو دے تلے اچھے اچھے کمنٹ کریسو۔ تے تہاکوں میں ݙس ݙیواں ساݙے اکاؤنٹ دا ناں کیا ہے، ساݙے چینل دا ناں سرائیکی ٹی وی 786، اکاؤنٹ دا وی ناں وی اوہے سرائیکی ٹی وی 786۔ ونڄ کے اونکوں جیڑھا نا ونڄ کے فالو کریسو۔ تساں جیڑھا نا ساݙی بیٹھک دا پورا ویو ݙیکھو کیویں آندا پئے، کیونکہ گرمی وݙے زور دی ہے نا۔ ݙیکھو سارے پودے کیویں لڳدے پئن۔ بھائی، کتنے دا گھدی ودائیں؟ 5 کلو ٻیا گھن آ، بعد والے فالسے کھاسوں، ایندا کم نہیں۔ ہاں، اے کچے ہن۔ چلو کھڑ، میں دروازہ کھولیندا، میکوں ݙکھال سہی، ایویں کیڑھا بندہ۔ میں کترا دروازہ کھولیندا، کوئی جوان ݙکھالاں، کیڑھا جوان ہے۔ کیڑھا توں ہیں؟ علی، کیا فالسے چوکھے نہ چکھا سہی۔ تے کڑ میں چکھداں کھٹن مٹھن۔ لوݨ سٹی ودے ہاں۔ ہاں۔ زبردست۔ ڄلوں اݙے دھاواں۔ کہیں چلدا پیا۔ ہاں۔ اچھا، او جݙاں اڳلے جڑ جݙاں دھان تے نا، او کھاݙا پٹی پن والا، اتھاں جیڑھا نا کھاݙا ولا ٻیا بݨیندے پن او، کیونکہ ولا ہا چھوٹا، تے ولا ہݨ جیڑھا نا کھلا کرݨا پن ولا تلے جیڑھا نا، او اتھاں پتہ نہیں کیا لڳدی ہئی کجھ، او جیڑھا نا ہݨ اوکوں پٹیندے پن۔ ہݨ اے جیڑھا نا اساں بݨائی سے ٹک ٹاک the video. کیڑھی بݨائی سے؟ چھوڑو محبت۔ ہݨ جیڑھا نا ایہو گانا بݨائے سے، تے ایہو گانا تساں ونڄ کے سݨسو ساݙے ٹک ٹاک دے اتے۔ جیڑھا نا میں اپݨا ٹک ٹاک دیاں ݙو ویڈیو بݨائے، ݙو ٹک ٹاک دیاں ویڈیو بݨا کے نا ہݨ میں ویندا پیاں گھر، کترا جیڑھا نا لحظہ سمدے ہیں، نیند سکون کرنے ہیں۔ سویل دا جیڑھا نا ڳیا ودے رہ ڳیا منڈی تے، ہݨ جیڑھا نا ونڄ کے کترا سکون کرنے ہیں، سمدے ہیں۔ تہاکوں ملدا نیندر کر کے۔ بائے۔ تے ہݨ جیڑھا نا ݙیہدے پئو میں اپݨا دھاں دھوں کے ݙیہدے پئو فریش تھی آیاں۔ تے ہݨ جیڑھا نا ڄلدے پئے اساں اپݨی بیٹھک تے۔ اچھا، اتوں اے ݙکھائے، اتوں ݙیہدے پئو بارش ݙیکھو، بادل جیڑھے بݨیا کھڑے نا، موسم جیڑھا بݨیا کھڑے نا، ایندا بݨیا کھڑے، بارش والا موسم بݨیا کھڑے۔ جیڑھا نا بارش والا موسم بݨدا ہے، لیکن بارش آندی نہیں، پتہ نہیں کیا وجہ ہے۔ تے یا اللہ بارش کوئی ݙے، کوئی وسا، کوئی بارش ہوندی نا، اتھاں کجھ موسم جیڑھا نا درست تھی ویسی، کجھ جیڑھا نا گرمی ختم تھی ویسی۔ کجھ جے ہوسی تے ویسے ہوسن تے گرمیاں ویسے، یا نا گرمی یعنی کہ گھٹ ویسی، اتنا گرمی کائنا ہوسی۔ ہݨ ݙیہدے پئو چیک کرائے، موسم ماشاءاللہ ٻہوں زبردست بݨیا کھڑے، کترا ہوا چلدی پئی ہے، تھوڑا تھوڑا گرم ہوا چلدی پئی ہے۔ ݙکھائے موسم کترا چیک کرو۔ تساں میرے پیو ݙیکھو، اے ݙیکھو کتنا ہلدے پئن، ݙیکھو پودے جیڑھے کھڑے ہن سارے ݙیکھ ہلدے پئن۔ اے صرف جے کیا نا ہوا چلدی پئی، ہوا جیڑھی ہے نا تھوڑا تھوڑا گرم ہے، اتنا ٹھڈی کائنی۔ اچھا، ہݨ پروں جیڑھا نا موسم چیک کیتے، ہݨ ایݙو موسم چیک کرو، اے ݙیکھو ماشاءاللہ بادل بݨیا کھڑن، کوئی بارش آوے، کوئی مزہ آوسی۔ جیڑھے بارش آ ڳئی نا، بارش وچ جیڑھے ویڈیو بݨسی نا، ٻہوں زبردست کوئی مزہ آویسی، ساکوں وی بݨاوݨ وچ، تہاکوں وی ݙیکھݨ وچ کوئی مزہ آویسی۔ ہݨ پکھی ݙیہدے پئو، ݙیکھو کیڑھا پکھی ٻیٹھے، اے تو اے ݙیکھو فل زوم تے کرنا پیاں۔ اے ہیوے بلبل۔ بلبل تساں سݨیا ہوسی، اے جیڑھا نا بلبل ہے۔ او بلبل دی او بھی ہے، پتہ نہیں کتاب کیڑھی، او کتاب ہے جیڑھی لکھی پئی ہے۔ اے اوندی کہاݨی ہے، یعنی بلبل دی۔ سجھ نکل آئے ہݨ ݙیہدے پئو۔ اے بادل ݙیکھ گھنو، بادل ڄاݨو میں ودن شے۔ سجھ نکل آئے، میں کہ بھلی، میں بھالا کہ میں کہ بھلی کوئی بارش ہوسی، کوئی ٹھڈی شڈی ہوا چلسی، بھلی جیڑھا نا اوندا جیڑھا نا فل انجوائے کریسوں، بھلی جیڑھا نا تہاکوں موسم ݙکھیسوں، موسم وچ جیڑھا نا بھلی اڄ ویڈیو بݨیسوں زبردست بݨے۔ لیکن کیا کروں، ہݨ ݙیہدے پئو دھپ نکل آئی، مطلب منہ تے ݙیہدے پئو۔ تے ہݨ جیڑھا نا ایں ویڈیو دا پیا کرݨا تے اینڈ، امید کرݨا تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ تے ہݨ ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔